بچار، اے بازار توکا ہاو، ہاو۔ ما اتکگاں۔ بلے، بلے۔ بالکل ما ادا بروبراں۔ اے بازار تیا؟ آو۔ بلے نک بسر من ترا ادا چنڈی زمین بزیر منی ہمسائگ بھی شتر نہ۔ اے چکر میں ملکا رواں نا۔ ہاں۔ وتی جاگہ بیا کناں۔ آیا ہمدا تئی کرا چنڈی زمین زیراں۔ ادا بھئی ما اتکگاں سیر باں اولی مردم نکاح منا۔ واہ، واہ۔ اگاں ایراتی بھی اولی ونڈ منی لوگا کہ تو سر بھی۔ ہاں۔ او تو دا منی کشا بے گو شتر نہیں؟ بھلے، بھلے۔ او۔ پدا من نامو مشہور بھی تئی وجہ کہ واجہ سخی داد مردم مشا ہے نا۔ ما ادا اتکگا نا۔ او۔ اے بازار مردم چدو آدمی بازار ہم ناما مکنا شر من انچو شک بیگا ہیں۔ باز زبردست، باز پر من تر کے گوشگا ہیں بے چنڈی زمین بزیر شتر نہیں؟ ما مرچی بیگا در کن رواں۔ بس شر ہے۔ بیا کناں ادا۔ بس صحیح ہے۔ شر ہے۔ صحیح ہے۔ اور روے وتی چنڈے زمین نا بزیر آو۔ ما نزیرن بہائی کنا، ما ادا کنا تئی سر۔ او۔ واجہ شما جوڑے؟ شکر ہے، جوڑ وشے بروبر ہے۔ شما دیما روگے؟ آو۔ بیا سوار بش مر برانگو۔ گندگا ہے۔ ترمپانی اولی سر جہاز برزاگا بال میں بیتن جہاز بھی اوشتاتگ تاں۔ مترا ما منا واجہ سخی داد۔ بر پشت سیٹا۔ عزت آئی۔ ہاں، بر پشت سیٹا۔ عزت منا وہ دے رہے ہستے۔ دیکھو واجہ شما وش جوڑے؟ شکر ہے، الحمدللہ، اللہ پاک مہربانی ہے۔ اے واجہ تئی چی ایں؟ واجہ من ناکوزتک ایں۔ پکا؟ آؤ، آؤ، من ناکوزتک ایں۔ ہاں، بلے، بلے۔ ہاں۔ واجہ چو خیر ہے تو منا جستا ہے؟ ہاں، واجہ ہیر ہے، بلے میں کہہ رہا یا دوزی کپتا۔ بلے، بلے۔ آیا چشمہ او اینکے چما اے گونڈواں دیتا۔ بلے۔ چہ تقریباً 10 پاس واجہ میں برتا۔ او، 10 پاس؟ 10 پاسی برتا، نو اے واجہ سرا ما شکاں۔ ہاں، ہاں۔ ایشی ما براں وتی جرگہ اودا وتی بیٹکا۔ ہاں۔ ایشی ما لہتے جست پد کنے۔ جا۔ ہاں۔ بے چیزا او نو شہر ما دیتا نا۔ من یالا گونڈواں دیتا، ہمیں مطابق منا ہمیں ایڈریس داتا کہ ہمیں وڑے مردے۔ اچھا، ہمشی وڑا تو کوٹ و چشمہ ہمشی ہے گا؟ ہاں، ہاں، جا۔ واجہ تو اے گپ جتا مزا چی دزی لگگا آیا؟ واجہ دزی آؤ کہ تو دگہ مردمے تو گندے دے یالا تو کوٹ و چشمہ ہے، اے سجیں روچا اے گلیاں پریٹ کنے۔ منی لوگ ہمیں دائیں۔ نہ واجہ ما شک کا تر بیٹھ کا براں مردمانی کرا۔ واجہ تو دزا دیر کرے۔ واجہ ہمدا گاڑی تو کا جست پرسی کا؟ نہ واجہ ما مرچا بلوچی جرگہ کنے نا، ما وتی جرگہ مردم لوٹانے، ما اودا گپ تران بھی دیوانا۔ ہاں۔ اگر ہرچی بھی گڑا ہمودا واجہ بیٹھکا۔ واجہ تو تکلیف کم گاڑی بیدا۔ تو کجا ایر کا، من حالات وتا ایر کا۔ ہاں، ناکوزتک نہ، بنا زندگی کے۔ واجہ من ناکوزتک تو۔ من ناکوزتک نہیں، من سر۔ تو واجہ تو ناکوزتک من آیا۔ ہاں؟ گاڑی نند من دل آرا۔ واجہ ایر مدا بر بر بر، مدا۔ تو کجا چی سر تو سب تو ورا وقت من دکاندار وام پر دنگا تو ایر کا۔ بابا، ایسی والا گاڑی من نشت نہ کناں بابا۔ من تو چون نشت نہ کن؟ ہاں؟ واجہ تو دزا گیر کر، من کدی دزی کتا، من تقاضا ہی کنا پدا من نندا۔ یعنی واجہ تقاضا تو ہمودا بکت۔ واجہ چہ تو پیسہ تو دز گتا۔ ہاں، ہمدا، ہمدا، ہمدا تقاضا ادا کنا گاڑی تو کا۔ سر واجہ جلدی کما دو استاد گا۔ بچا۔ دیر مکان۔ وہ تو بگاری گڑا۔ متر چارا واجہ۔ جلدی کر جا۔ من سرا اعتبار نہ کن، من یلا چو گاڑی دیم ءَ روگاں یا کوئی کشکا من یلا گاڑی سرا دے۔ اے تات کمبا، واجہ بوشت، واجہ، واجہ بوشت، واجہ۔ اے زانے، اے اصل من عزتی دیگی، شپرو کوٹ و ٹاگاریں چشمہ یا کوئی گاڑی مچین گلیاں پریٹ کن، اے دیما رو، آ دیما کہ اے مرچی منا آ مرد کرا بے عزت کنگی، اونی پاس گار نہیں چون نہیں۔ باریں شو ہمدا بھی شو میں مال بلے مان نہ وارتگ، شہی وڑا منا بے عزت کن۔ ہمیں ناکوزتک، ہمیں وڑیں اللہ بدا مردم برور کم بات۔ منا الگ دا تتکم سر چکر کے سپتی سپتی ورگ وتی سر نہ چکر، اتر کلام بجنا ناکوزتکی کتگے۔ بادام اخبار دے من ناکوزتک جند نے۔ ابو دل، ابو دل۔ نیمہ برواں تر سیولا ڈرپی بجنائنا۔